السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسولہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا معشر الجن والانس الم یأتکم رسل منکم یقصون علیکم آیاتی وینذرونکم لقاء یومکم ھذا قالوا شہدنا علی انفسہم قالوا شہدنا علی انفسنا وغرتہم الحیاة الدنیا وشہدوا علی انفسہم انہم کانوا کافرین۔ وشہدوا علی انفسہم انہم کانوا کافرین۔ ذلک ان لم یکن ربک مہلک القری بظلم واہلھا غافلون۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ رب زدنی علما وارزقنی فہما۔ ثم اما بعد۔ شرفداریں راج ءِ مڑاداریں بچاں، مہروان و سنگینیں مات و گہاراں، اے آیت قیامت ءِ ندارہ ءَ پیش داری، وقتی کہ ہمے دوئیں مخلوق کہ آیانا اللہ ءِ دربار ءَ بندگی و سجدہ ءِ حکم انت، ہمایانا اے عمل ءِ و اے کار ءِ نہ کنگ ءِ سبب جست بی۔ چہ انسانانا کہ پیسر دگہ مخلوق مکلف، اللہ ءِ بندگی ءِ حکم ءِ دست گروک ءَ جن۔ و آیانا ہم آ وقت و زمانگ ءِ تہا اللہ ءِ عبادت و بندگی ءِ راہ و رہبند ہیل دئیگ بوتگ و وانینگ و زانینگ بوتگ۔ چہ انسان ءِ آرگ و زمین ءِ سرا دارگ و آباد کنگ ءَ و رند پہ جناں حکم ہمے بوتا و ہستیں کہ ہر شریعتے کہ پہ انسانان کیتیں، آ شریعت پہ جنان انت۔ یعنی نوں پہ جناں دگہ نظام و قانونے و دگہ رسول و پیغمبرے نیست۔ ہر پیغمبرے کہ اے روی زمین ءِ سرا اہتا چہ انساناں، ہما پیغمبر جنانی آ دور و زمانگ ءِ پیغمبر ہم بوتا۔ و ختم نبوت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ منصب و شان انت۔ تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابد الابد ءِ واسطہ اللہ ءِ رسول انت و آخری رسول انت، ہم پہ جن، ہم پہ انسان۔ نوں قیامت ءَ وقتی کہ انسان اللہ ءِ دربار ءَ پیش بنت و انسان وترا گندنت کہ ہو، آ جنتی، اے جنتی، آ دوزخی، اے جہنمی، اے فلان، آ فلان۔ نوں ہما کساں کہ جہنمی بوتگ انت، آیانا جہنمی بوگ ءِ سبب ءَ قرآن کریم ءِ ہمے آیت کہ ہنو تلاوت بوتنت، آخری آیت ءِ تہا بحث و سبب کیت۔ نوں اودا آ میدان محشر ءِ تہا چہ ہمے انساناں جست بیت، چہ ہمے جناں جست بیت، یا معشر الجن والانس، او جن و انسان ءِ گل و گروہ و ٹولی و مخلوق، الم یأتکم رسل منکم، زن شمئے گورا چہ شمئے جند ءِ طبقہ ءِ تہا رسول و پیغمبر نیاتتنت؟ اللہ ءَ دیم نہ داتت رسولے و قاصد و پیغمبرے؟ یقصون علیکم آیاتی، کہ آ پیغمبر شمئے سرا بیان بکننت من اللہ ءِ آیت و حکماں۔ نیاتگن پیغمبر؟ ما و چہ ادا دیم داتگن چہ وتی دربار۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام کہ اولی انسان بوتا، ارا اللہ ءِ وحی و کلہ و پیغامانی رہشونی ہم گون بوتا۔ رندا پدا ہر پیم کہ انسان گیش بوان بوتگاں، ہر دور زمانگ ءَ پیغمبر رسول موجود بوان بوتگاں۔ گڑا اے پیغمبر کجا شتگاں؟ نیاتگاں شمئے کرا؟ الم یأتکم رسل، آ ہم پد منکم، چہ شمئے جندے چاگرد، چہ آسمانی فرشتہ نیاتہ و شمئے ہنکین و ملک و جاگہانی تہا جہمنند نہ بوتگاں۔ آ پیغمبر و قاصد بوتگاں انسان، ہما انسان انسانانی تہا نشتگاں و جن ہم آیانا زانتہ کہ کے کجا انت۔ جن و چہ ہر کس شرتر انت اے چیز زاناں۔ آ جاہ کہ انسان پہ وتی منا چیریں، ہما جاگہ انسان پہ جن ظاہر انت۔ فرمان کہ الم یأتکم رسل منکم یقصون علیکم آیاتی، کہ شمئے سرا منی آیتاں قصہ و بیان بکننت، و ینذرونکم لقاء یومکم ھذا، و شمارا ڈہ بدینت چہ مرچی روچے اے منی دربار حاضری و اے منی موجودگی آیگ و وتی اے حالت گندگے، شمارا اے کاراں بکننت۔ اول منی آیتاں بواناں، پدا شمارا آخرت بابت تیار بکننت کہ ادا ہشکچے نی، ادا تیارے نی، چہ ہمانگو بیار ادا بزور۔ آنگو ہا ادا ہا، آنگو نی ادا نی۔ نو فرمانے کہ الم یأتکم رسول منکم، گڑا رسول پیغمبر نیاتکگاں زاناں شمئے گورا؟ قالوا شہدنا علی انفسنا۔ قالوا، یک زبان بنت و گوشنت، یا ربی شہدنا علی انفسنا، ما وتی جندے خلاف وت گواہی دیں، ما وت شاہدی دیں، رسول اہتگاں، پیغمبر اہتگاں، تئی بندہ اہتگاں، بلے مئے شومی۔ شہدنا علی انفسنا، جی ہاں یا اللہ، اہتگاں، چہ تئی قاصداں کوتاہی نہ بوتا یا اللہ۔ غرتهم الحیاة الدنیا، غرتهم الحیاة الدنیا، آیاں فریب تہا دور داتا دنیا زندگی جلوہ و براہ۔ اے نعمتانی سرسبزی و وشنودی و فراوانی، حالانکہ آیانی گوشگ بوتت کہ اے و نمونہ و کان کسانی، اے مشابہت ہما نعمتانی کہ جنت شمارا رساں، ہمایانی گورا دلگوش کرے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ جنت قیمت سک گران ہے، آسان نہ ہے۔ وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين۔ فرمان کہ اودا آیاں وتی جندے خلاف وت شاہدی دات کہ یا اللہ، دنیا تہا ما وت نہ منوک بوتگیں، تئی پیغمبران ما نہ منتا۔ آیت و حکم نازل بوتگا، ما نہ منتگا۔ پیغمبران دلیل و حجت آورتا و معجزہ اش گون بوتا، ما نہ منتگا۔ شهدوا على أنفسهم أنهم كانوا كافرين، کہ آ بوتگاں کفر کنوک ہرچی کہ پیغمبران آورتا۔ حتی کہ مکہ مشرکین چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعض چیزے کہ طلب کو، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ خیر ہے۔ لیکن اللہ رب العزت فرمان کو ولو، چی آیت من چہ ذہن درا کہ تو گواہی آیانی طلب ہرچ آیتی بیارے ایمان نیار۔ آیانا ایمان آرگی نہ، اے زانت کہ تو حق پہ حق و زانت ترا قبول نہ کنگا۔ خبر چہ آیاں چیر نہ۔ نو اللہ فرمان کن کہ من اے رسول و قاصد و اے پیغمبر و اے تمام انتظاماں پمشا کناں، اے واسطہ کہ ان لم یکن ربک مہلک القری بظلم، کہ تئی رب ہچ ملک و میتگ و ہلکی ہلاک و برباد نہ کن پہ ناشری و ناجائزی، پہ ظلم و ناجائزی۔ اللہ ہچ زمینی و ملکی و ڈیہ و ڈگاری ویران و برباد نہ کن۔ ضرور یک سببی بیت اودا۔ و آ سبب ہمیش بی کہ وقتے اللہ پیغمبر و قاصد کاینت، اللہ کلہ و پیغامش گون انت و کاینت، آیانا رسیننت و اے پہ انکار و ای نہ منگا کاینت، گڑا ہمے چیز سبب بیت کہ اللہ رب العزت وتی عذاب آیانی سرا ایر گیجی۔ ذلك أن لم يكن ربك مهلك القرى بظلم وأهلها غافلون۔ پس ظلم و ناشری کہ مردم ہچ نہ زانن، خدا چی، پیغمبر چی، جائز چی، ناجائز چی، نہ آیانی سرا کتابے آہتا، نہ آیانی گورا پیغمبرے شتا، نہ آیانی گورا خدائے دلیلی و حجتی سرکنوکے شتا، ہچ کا نہ شتا، اے پیم آ تباہ و برباد نہ باں۔ تباہ و برباد باں ہما وقتے کہ اللہ قاصد و پیغمبر روند، اللہ کلوہ و پیغام رو، اللہ دلیل و حجت رو، تو اے کفر کا۔ گڑا ہر کسا کہ کفر راہ زرت، تباہی آئی مقدر ایں، پرائی نبشتہ تیار ایں۔ و ہر کسے کہ پیغمبر راہ زوری تو روت، آئی کٹتا دنیا یا ہم و آخرتا ہم۔ راہ اللہ راہ انت و اللہ رسولانی راہ۔ گوں ہمے دانکا مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنا تو اے دمان و دانک مشمے آخرت توشگ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.